واه صراحة مقابلة عادية، ناخذ مقابلة بجدية، ناخذ مقابلة بجدية. العام فات لي لعب الديربيات مع الفئة السنية وكانت الأمور جيدة. كيفاش كتعيش أنت؟ واه صراحة أجواء عادية، جل اللاعبين كيمنحوني واحد الثقة، الحمد لله أنا دخلت المجموعة والمدرب حتى هو ثاق فيا. نتمنى من الله باش نبقى محافظ على هذا المسار ونقدم مستويات كبيرة إن شاء الله. واه اي لاعب كيلعب في فريق رجاء البيضاوي كيبغي يلعب الديربي وخاصه من ابناء المدرسه، العاوج دفيت لي يلعب ديربيات مع الفئات السنيه، لكن ديربي مع الفريق الاول كيكون بطعم خاص وجماهير حتى هي كتكون في الملعب. نتمنى من الله باش نكون في المستوى. الصراحه مدرب اجنبي منحني ثقه كبيره، نتمنى من الله يعني قدمت مستوى كبير بشهاده اللاعبين، نتمنى من الله باش نحافظ على هذا المستوى ان شاء الله ونثبت ان ساعد لك حال القادم ومدرسة فريق رجاء البيضاوي بخير. نو سي ماتش كوم توت ماتش جو كوا كي سا سي ما سيتيام ديربي جيسبير كي سا فا تري بيان سباسي لي مورال اي تري بيان تو لو موند اي بيان يا لا موتيفاسيون يا لا فولونتي لا ديتيرميناسيون سيرتو اي انكور سيت ماتش ا جوي بور لا فين دي لا سيزون اي مو جي كوا اي جيسبير كي سا فا تري بيان فينير. Et hier, tout le monde ne croyait pas que Barcelone allait être éliminé, mais c'était éliminé. Et donc, ça fait dire qu'au football, tout est possible. Et même si les gens ne croient pas que les Rajas peuvent remporter les championnats cette année, mais moi, personnellement, je suis convaincu, je suis sûr que ça va faire quelque chose cette année. Non, oui, physiquement, nous sommes prêts. On a pu récupérer la journée de dimanche et puis hier. Et là, c'est la nouvelle semaine qui commence et j'espère que les préparateurs physiques ici ce qu'on va faire et puis Gary Dossé l'entraîneur professionnel, j'espère que ça va très bien se passer contre Wydad samedi. Non, ce match ça va se jouer juste sur le moral des joueurs parce que c'est un derby ça se joue pas, ça se gagne quelle que soit la manière, mais il faut juste gagner. Le plus important c'est d'avoir 3 points dimanche.